To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. وعلیکم السلام۔ ہک ݙوہڑا۔ میݙے من دا موسیٰ ونڄ اوندو۔ واہ واہ۔ میݙے من دا موسیٰ ونڄ اوندو، اوکوں ونڄ کے آکھ ولا ٹکروں۔ واہ واہ واہ۔ سارے دوستاں دی نظر۔ جیو۔ میݙے من دا موسیٰ ونڄ اوندو، اوکوں ونڄ کے آکھ ولا ٹکروں۔ واہ۔ تیݙی سک دا یوسف کھوہ اچ ہے، کھڑ منگدے روز دعا ٹکروں۔ واہ۔ دل نال دعا ہے آدم دی، کر ساݙی معاف خطا ٹکروں۔ واہ واہ۔ جے ملدیں ادرے شاہ پکوں، کربل دی بھوئیں تے آ ٹکروں۔ واہ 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 واہ، خوب ہے۔ جے ملدیں ادرے شاہ پکوں، کربل دی بھوئیں تے آ ٹکروں۔ ایویں ہک ݙوہڑا۔ کہیں وزبر شے دے اولے کھڑ، بے وزنی سمت سنبھال اپݨی۔ واہ واہ۔ یاسین صاحب۔ جیو، جیو، جیو ادرش۔ کہیں وزبر شے دے اولے کھڑ، بے وزنی سمت سنبھال اپݨی۔ واہ واہ۔ ݙر کھا ڳئے دیہہ کوں ݙیݨیں دا، ایں ݙر وچ ݙیݨ ٹھڳال اپݨی۔ واہ واہ۔ واہ۔ متاں حرص توں حوصلے ہار کھڑیں، ہر سمت بھلی ہے بھال اپݨی۔ واہ واہ۔ اساں ادرش ہر شے ہردے ہیں، توں جی ہار کے جیت ݙکھال اپݨی۔ واہ واہ واہ، خوب ہے۔ جیو، جیو ادرش۔ ایویں ہک ݙوہڑا۔ بسم اللہ۔ کیا قسماں وعدے یاد ݙیواؤں، تیݙے شہر جو توں نئیں ملدا۔ واہ واہ۔ واہ واہ۔ سوہݨا منڈ ہے۔ واہ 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 واہ۔ کیا قسماں وعدے یاد ݙیواؤں، تیݙے شہر جو توں نئیں ملدا۔ واہ۔ اور تیݙے آݨ سونہے بݨ در تیݙے در در کھڑکاؤں توں نئیں ملدا۔ واہ واہ۔ اور تیݙے مونجھاں ہن مقسوم ساݙی، توڑے نیر وہاؤں توں نئیں ملدا۔ واہ۔ توڑے آپ کوں ادرش کئی عرصے، کئی سال رواؤں توں نئیں ملدا۔ ایویں دوستیں دی نظر، سارے دوستیں کوں ہک ریکویسٹ ہے جو ایکوں اپݨا ذہن دے دریچے کھول کے ذرا بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ جیو، جیو۔ اساں دشمن دے سینے تے قدم فوجی جواں رکھدوں۔ واہ واہ، بہت خوب۔ سارے بھراواں نال ہک ریکویسٹ ہے۔ واہ واہ۔ اساں دشمن دے سینے تے قدم فوجی جواں رکھدوں، ساݙے جذبے جوے دی ہن، اساں پتھر دا ہاں رکھدوں۔ زبردست۔ واہ۔ مرشد۔ بسم اللہ۔ اساں دشمن دے سینے تے قدم فوجی جواں رکھدوں، ساݙے جذبے جوے دی ہن، اساں پتھر دا ہاں رکھدوں۔ اور اساں بابے دا جذبہ ہیں، اساں ماں دی ہدایت ہیں، شہادت شرف ہے ساݙا۔ شہادت شرف ہے ساݙا، اساں غازی سلامت ہیں، وطن ساݙی امانت ہے، اساں اوندی امانت ہیں۔ واہ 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 واہ، ادرش جیو پئے، جیو پئے۔ شہادت شرف ہے ساݙا، اساں غازی سلامت ہیں، وطن ساݙی امانت ہے، اساں اوندی امانت ہیں۔ اساں دشمن کیتے سارے علم والے قیامت ہیں۔ واہ واہ واہ۔ اساں دشمن کیتے سارے علم والے قیامت ہیں، اساں دشمن دے ہاں تے چڑھ اے سینہ سرخ تاں رکھدوں، اساں دشمن دے سینے تے قدم فوجی جواں رکھدوں، ساݙے جذبے جوے دی ہن، اساں پتھر دا ہاں رکھدوں۔ بہت خوب۔ اور شعر ݙیکھݨے سپیشل ماجد صاحب تہاݙی نظر کہ ساݙی جرات کوں نہ آزما، دیواراں تروڑ پڄدے ہیں۔ واہ واہ، بہت خوب۔ جیو۔ ساݙی جرات کوں نہ آزما، دیواراں تروڑ پڄدے ہیں، کتھاہیں کوئی خلل ہووے، گھریں کوں چھوڑ پڄدے ہیں۔ واہ واہ۔ کتھاہیں کوئی خلل ہووے، گھریں کوں چھوڑ پڄدے ہیں، وطن لو موت کوں ساݙی جے ہووے لوڑ پڄدے ہیں۔ جیو، جیو، جیو۔ وطن لو موت کوں ساݙی جے ہووے لوڑ پڄدے ہیں، ابھی نندن کولوں پچھو مہاراں موڑ پڄدے ہیں۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ جیو۔ وطن لو موت کوں ساݙی جے ہووے لوڑ پڄدے ہیں، ابھی نندن کولوں پچھو مہاراں موڑ پڄدے ہیں۔ اڳلا شعر ݙیکھݨے۔ جیو۔ اساں ہیں با ادب، اساں ادب والی زبان رکھدوں۔ واہ، بے شک۔ اساں ہیں با ادب، اساں ادب والی زبان رکھدوں، اساں دشمن دے سینے تے قدم فوجی جواں رکھدوں۔ جیو۔ اور اڳلا شعر ݙیکھݨے۔ ساکوں چیخے دا چنتا نہیں، اساں ہیں چھل سمندر دے۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ حاجی صاحب، ساکوں چیخے دا چنتا نہیں، اساں ہیں چھل سمندر دے، اساں موسیٰ دا عصا ہیں۔ واہ، واہ۔ ساکوں چیخے دا چنتا نہیں، اساں ہیں چھل سمندر دے، اساں موسیٰ دا عصا ہیں، اساں ہیں سݙ قلندر دے۔ واہ، واہ، واہ۔ اساں موسیٰ دا عصا ہیں، اساں ہیں سݙ قلندر دے، اساں 14 دے سائے وچ۔ جیو، جیو۔ اساں موسیٰ دا عصا ہیں، اساں ہیں سݙ قلندر دے، اساں 14 دے سائے وچ، ساکوں ہے دید اندر دی۔ واہ۔ بہت خوب۔ اساں 14 دے سائے وچ، ساکوں ہے دید اندر دی، ساݙی ہے جیت کعبے دی، تیݙی ہے ہار مندر دی۔ واہ، واہ۔ زندہ باد، زندہ باد۔ ساݙی ہے جیت کعبے دی، تیݙی ہے ہار مندر دی، اساں دشمن کیتے سارے۔ اساں کعبے دے دشمن کوں بݨا عبرت نشان رکھدوں، اساں دشمن دے سینے تے قدم فوجی جوان رکھدوں۔ زندہ باد ادریس، زندہ باد۔ بہت اچھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اڳلا شعر، اساں ہیں موج دریا دی۔ واہ، واہ۔ یاسین صابر۔ اساں ہیں موج دریا دی، کناریاں دی خبر رکھدوں، اساں دشمن دے چیتے وچ سمندر دا اثر رکھدوں۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ سوہݨا انداز ہے، سوہݨا انداز۔ اساں ہیں موج دریا دی، کنارے دی خبر رکھدوں، اساں دشمن دے چیتے وچ سمندر دا اثر رکھدوں، اساں بے خوف خطرے وچ محافظ ہیں صبر رکھدوں، اساں مختار میثم دی طبیعت دا جگر رکھدوں۔ جیو، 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 شعر ولا پڑھو۔ اساں ہیں موج دریا دی، اساں ہیں موج دریا دی، اساں ہیں موج دریا دی، کنارے دی خبر رکھدوں، اساں دشمن دے چیتے وچ سمندر دا اثر رکھدوں، اساں بے خوف خطرے وچ محافظ ہیں صبر رکھدوں، اساں مختار میثم دی طبیعت دا جگر رکھدوں۔ اساں مختار میثم دی طبیعت دا جگر رکھدوں، قلم سر تھی ونڄے بے شک عقیدہ پاسبان رکھدوں اساں۔ قلم سر تھی ونڄے بے شک عقیدت پاسبان رکھدوں، اساں دشمن دے سینے تے قدم فوجی جوان رکھدوں۔ مرشد، آخری شعر ہے۔ جیو، جیو۔ اور ایکوں پکے مزاج نال سݨ لے۔ واہ، واہ۔ اساں سلمان دی طاقت، اساں تابع ہوا رکھدوں۔ واہ، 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 بہت خوب۔ پوری تحقیق نال پڑھسو۔ بے شک، بے شک۔ اساں سلمان دی طاقت، اساں تابع ہوا رکھدوں، ساݙا جذبہ حسینی ہے، ذہن وچ کربلا رکھدوں۔ واہ، واہ۔ اساں سلمان دی طاقت، اساں تابع ہوا رکھدوں، ساݙا جذبہ حسینی ہے، ذہن وچ کربلا رکھدوں، اساں لیڈر محمد تے علی مشکل کشا رکھدوں۔ جیو، جیو۔ واہ، بہت خوب۔ جیو۔ اساں لیڈر محمد تے علی مشکل کشا رکھدوں، اور اساں ساݙا ایمان اللہ تے نجف کعبہ گواہ رکھدوں، اساں ادریس منافق دی طبیعت تے نگاہ رکھدوں۔ واہ، واہ۔ جیو۔ ساݙا ایمان اللہ تے نجف کعبہ گواہ رکھدوں، اساں ادریس منافق دی طبیعت تے نگاہ رکھدوں، نشانے توں نشان اول اساں حیدر نشان رکھدوں، اساں دشمن دے سینے تے قدم فوجی جوان۔ واہ، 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 واہ۔ اساں دشمن دے سینے تے، بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ جیو ادریس، اساں دشمن دے سینے تے قدم فوجی جوان رکھدوں، ساݙے جذبے جاویدی ہن، اساں پتھر دا ہاں رکھدوں۔ مرشد، میں دل آہدا پئے جو ہک اردو دی غزل ہے۔ بسم اللہ۔ اور ہے نعتیہ کلام۔ سبحان اللہ۔ اگر تہاݙا مزاج منے تو سݨو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ترنم سݨا ݙیو۔ یاد آس۔ توں صرف ڈھیر ودا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے شعر، اے غزل تھوڑا جیہا میں تہاکوں ݙسا ݙیواں۔ جݙاں نبی کائنات صلی اللہ علیہ وسلم معراج تے ڳئے، ولا جبریل کجھ کجھ سوالات تھئے، جبریل دی زبانی ہے۔ واہ واہ۔ فضا کی لہروں میں ہو رہی تھی۔ بھائی صاحب، فضا کی لہروں میں ہو رہی تھی یہ بات، کیسا حبیب ہوگا۔ واہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ فضا کی لہروں میں ہو رہی تھی یہ بات، کیسا حبیب ہوگا۔ ہو رہی تھی یہ بات پہلی ہی رات، کیسا حبیب ہوگا۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ ہو رہی تھی یہ بات پہلی ہی رات، کیسا حبیب ہوگا۔ اور شعر لکھ کے، میری سمجھ میں نہ آئی اب تک لطیف لہجے کی پارسائی۔ جیو۔ عبرت بھائی۔ بسم اللہ۔ میری سمجھ میں نہ آئی اب تک لطیف لہجے کی پارسائی، سوچتا ہوں میں سن کے اس کی یہ نعت، کیسا حبیب ہوگا۔ کیا بات، کیا کہنے، کیا کہنے۔ خوب۔ بس یہ دیکھنا کہ جو عرش پر بھی امام بن کر بتا رہے تھے یہ انبیاء کو۔ سبحان اللہ۔ بھائی، ذی علم لوگیں واسطے شعر ہے کہ وہ عرش پر بھی امام بن کر بتا رہے تھے جو انبیاء کو، وہ سر جھکائے کھڑی تھی ساری جماعت، کیسا حبیب ہوگا۔ سبحان اللہ، سبحان اللہ، بہت اچھے۔ وہ سر جھکائے کھڑی تھی ساری جماعت، کیسا حبیب ہوگا۔ فضا کی لہروں میں ہو رہی تھی یہ بات، کیسا حبیب ہوگا۔ سبحان اللہ۔ اور شعر ݙیکھݨے کہ جسے علی سا وصی عطا کر وہ بھیجتا ہے اعلان کرنے۔ بے شک۔ جسے علی سا وصی عطا کر وہ بھیجتا ہے اعلان کرنے، اعلان سارے میں ہو رہی تھی یہ اطاعت، کیسا حبیب ہوگا۔ واہ، واہ، واہ۔ اور شعر ݙیکھݨے کہ جس نے اپنی رونمائی کو 5:14 کو خلق کیا۔ بے شک۔ جس نے اپنی ہی رونمائی کو 5:14 کو خلق کیا، انہی کی سرت سے کہہ رہا ہوں کائنات، کیسا حبیب ہوگا۔ اور شعر ݙیکھݨے کہ کسی کی چاہت میں سر کا کٹنا، یہ سر کا کٹنا ہی عاشقی ہے۔ کیا بات ہے۔ کسی کی چاہت میں سر کا کٹنا، یہ سر کا کٹنا ہی عاشقی ہے۔ یہ عاشقی ہے، لو کر لو تم بھی سماعت، کیسا حبیب ہوگا۔ اور شعر ݙیکھݨے کہ یہ تو راز و معراج ہے، نماز میں سر علی کا کٹنا۔ واہ۔ یہ تو راز و معراج ہے، نماز میں سر علی کا کٹنا، اسی سے ادرش تو کہہ رہا ہے حیات، کیسا حبیب ہوگا۔ واہ، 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 واہ۔ فضا کی لہروں میں ہو رہی تھی یہ بات، کیسا حبیب ہوگا۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.